قديم شاعري جي ماهر، سهڻي اسلوب جي ڌڻي، سنڌي ادبي سنگت سنڌ جي روح روان سائين احمد سولنگي صاحب جي صدارت ۾ ڪنري ۾ پنهنجي نوجوان ڪاس جي دوستن جي سڏ تي شعر پڙهڻ آيو آهيان. بلڪه نيت جيڪا اچڻ جي آهي ته اها ڪنري جي دوستن کي، ڪنري جي شعور کي، ڪنري جي تخيل کي ٻڌڻ هيو، ڏسڻ هيو، پسڻ هيو. صاحب صدر جي اجازت سان پنهنجو شعر پڙهندس حسب روايت. ڪافي خوبصورت طرحين طرحين جا لطيف سائين جو بيت ياد اچي ويو ته جيء سڀ ڪنهن جيء سين درسن ڌارون ڌار يا گل گل پسي گودڙيا گهڻا م ڀانئج صحيح سڃاڻيج هي هو آهي هيڪڙو. اهڙي خوشبو محسوس ٿي ڪنري جي سرزمين تي هن متل مانڊاڻ ۾ غزل جا چند شعر آهن. وڙ وڪڙ وٽ ٿي پيو اٿس. احمد سائين. وڙ وڪڙ وٽ ٿي پيو اٿس. وڙ وڪڙ وٽ ٿي پيو اٿس ڇا چوي. وڙ وڪڙ وٽ ٿي پيو اٿس ڇا چوي. هيانء منجهه ڦٽ ٿي پيو اٿس ڇا چوي. جيترو واڌو هئو دل کي اڳي. جيترو واڌو هئو. جيترو واڌو هئو دل کي اڳي. اوترو گهٽ ٿي پيو اٿس ڇا چوي. جهور هٿ ۾ جام هو ڪنهن وقت کان. جهور هٿ ۾ جام هو ڪنهن وقت کان. جهور هٿ ۾ جام هو ڪنهن وقت کان. اڄ ڪري چٽ ٿي پيو اٿس ڇا چوي. هي زمانو شور هن جو بي سرو. هي زمانو شور هن جو بي سرو. ڄڻ ڳچيء ڳٽ ٿي پيو اٿس ڇا چوي. ڳوٺ وارو گهر پراڻو هو ڪچو. ڳوٺ وارو گهر پراڻو هو ڪچو. هئي ڊهي پٽ ٿي پيو اٿس ڇا چوي. هڪ سياڻو يار هو منصور جو. هڪ سياڻو يار هو منصور جو. سو صفا ڄٽ ٿي پيو اٿس